السلام عليكم. دينا، المشكل على Si Hicham, moi je trouve que tu te connectes. Ça fait. Donc, à la baraque ici, là, Donc, live là, de la page Mathé Maroc, on déconne sur le prépa, le Maghreb, mais ça reste général. Alhamdoulilah, comme Nasaïh, qui fait deux le concours, enfin, qui fait deux le concours sur les 2 années. Donc, la première partie, l'aspect, la deuxième partie, elle a la sub. La partie de l'aspect, elle va intéresser surtout l'aspect parce que ma parole les écrits, mais aussi les sub ou Brawit. Donc voilà. Donc, Naya, juge n'a pas préparé le Maghreb. Donc, ismi Hicham Arachi, prête prépa subspef lycée de Tanger, lycée Moulay Hassan, filière EMP. Une bad 12 des concours français ou bien sûr TCNC, ou Jabalat Trabelf l'INSERM, l'INSERM Mathematica, mais filière télécommunication. Anna Yusuf Alouah, درس prépa ديالي في ليسي مولاي يوسف سوب و سبي و مورا انتجري ليكول بوليتكنيك و انا دابا في بروميير اني في ليكول بوليتكنيك. دونك البلانينغ غيكون كالاتي، نعاود نذكر به. دونك في البارتي الاولى غنديرو بريزونطاسيون ديال لي زيبروف ديال الكونكور. انسويت غنهضرو على كيفاش يمكن ليكم تبريباريو لي زيكري، و ابخي نهضروا على كيفاش يمكن لكم تبريباريو لي زورو. نهضروا حتى على التي بي في هاد لا بارتي هادي. لا ديزيام بارتي نهضروا بالضبط على السوب، على كيفاش انفان شنو هما لي زوبجيكتيف ا اتاندر في لا سوب، كيفاش تقدروا تبريباريو ان دي اس، وشنو هو لو ريتم اي لا ميثود. انسويت في لا دوزيام بارتي غادي ناخدو لي كيسيون اللي توصلنا بها لحد الان، كلكو كيسيون نحاول نجاوبو عليها. دونك الا عندكم دي كيسيون دابا N'hésitez pas, c'est une question de vous. Nous allons vous aider. Nous allons vous aider. Je vous aider. Je vous aider. Donc, on va faire une présentation des épreuves des concours. Donc, les concours, il y a plusieurs concours. Il y a l'IX, il y a le Minton, il y a CCP, il y a Central. En général, les épreuves, Brujala, je pense à ce stade de l'année, enfin, quand tu me dis qu'on a Arfina. C'est qu'en général, il y a deux épreuves de maths pour les MP. Une épreuve de physique, une épreuve de SI, une épreuve d'info, une épreuve de chimie. Ou en général, les écrits, c'est ma belle Sarah, et surtout pour le sub qu'on fin avril, mi-avril, tel début mai. Ou a dit que tu connais les écrits ou les oraux, tu connais même dès que l'après juin, tel après juillet. Donc les épreuves, tu commences très bien à le programme, à le programme Kamel, où tu connais jamais les matières. Du coup, il faut en gros travailler toutes les matières. D'abord, on a droit là, qui fait que tu commences à préparer les écrits. Donc, déjà, ce qu'on t'a fait, maintenant, c'est sur la partie chouette critique, de l'IFSP. À la partie chouette critique, dans le sens où. Ma prêche est comme bzaf de l'ouaks ou en même temps baqué l'ouaks il a fait tout. Ana khli Hicham il goul fnadaro kifash imkinna préparer les écrits sachant que qalina un mois pour préparer les écrits, qu'est-ce qu'il faut faire, etc. Donc la première chose à moi la ma kafi fait préparer l'écrit. Donc déjà ce qu'on nous dit aux préparations, ma kandouch wahed li baqi ad daba li aïda. دونك اللي بدا دابا وخدا ان ريتم يكمل عليه ما حتى يبدا الريتم ديالو
اللي كيلقى راسو عنده مشاكل يحاول يصلح راسو دابا، حيت راه بقى فريمون راه باقا دابا 2 mois لي زيكري، ما ضروري خاصكم تخدموا تولوا التوب ديالكم، هذا هو الوقت اللي خاص تعطيو الماكسيموم ديالكم. دونك بالنسبه للبريباراسيون ديال لي زيكري، لي زيكري برينسيبالمون كاين دي زوبخوف، يعني ماشي دي زيكزارسيس، دي زوبخوف طوالي. كاين كيخدم لي زيكزارسيس، لي زيكزارسيس اكثريه بريباراسيون بور لي زورو ماشي بور لي زيكري. دونك حاولوا من دابا تبداو تبريباريو لي زيبخوف. كنصح انكم لو كنتو كتفيزيو سونترال مين سي سي بي، تخدموا لي زيبخوف ديال سي سي بي كتر، حيت سي سي بي بساطين و كيموتيفيو، يعني كتقدر تخرجو من الاول حتى الاخر، عكس لي بخوف ديال مين اللي كتكون قاصحه شويه ولا سونترال اللي كتكون طويله. دونك بداو سي سي بي وبداو تدرجوا شويه بشويه، تطلعوا اليمين شويه تقلبوا السونترال، و سا ديبون على حسب لي كونكور اللي هتدوزو. دونك نعطيكم مثال ديال اون بيرسون اللي هيدوز سي سي بي مين سونترال، في نظري يقدر يبريباري هاد لي كونكور كاملين بسونترال بسي سي بي. لي زوبخوف ديال سي سي بي المات ديالهم كيكون ساهل وماشي طويل، فوزابل، اي واحد يقدر يخدمو، وتقدر بيهم تبريباري من السونترال. كيفاش؟ مثلا المين، نعطي المثال ديال المين. المين كتلقى فيه 20 كيسيون اون جينيرال، كل كيسيون كتكون صعيبة بزاف ماشي ساهلة، خاصة شوية ديال التفكير. هذيك اون كيسيون ديال المين تقدر تكون كتساوي 3 ولا 4 كيسيون ديال سي سي بي. دوكو غتخدم سي سي بي ملي غتسالي هذاك لي بروف، خصك تميموريزي شوية في راسك، كتميموريزي ما كتحفظش غير الأجوبة حتى لي كيسيون. علاش؟ حيت مثلا اون بارتي في سي سي بي فيها 5 كيسيون، المين غيتوكل غير لا كيسيون الأخرى، وانت خصك تتنبأ بديك لي كيسيون اللي قبل. فلا خدمتي سي سي بي مزيان هيعاونك بزاف لي كونكور اخرين. وديكو خاص تبداو دابا تخدموا لي زيبخوف، اللي كان عاول يخدم هي الكور وشويه دي زيكزو يفهم مزيان في الاخر يبدا يخدم لي زيبخوف، هذا هو الوقت المناسب باش انكم تبداو. واللي ديجا بدا شي ريتم انك يخدم شويه ديال الكور شويه دي زيكزو كيدوز لي زيبخوف يكمل على الريتم ديالو. دونك يوسف عندك حاجه ما تضيفها ولا؟ غادي نضيف على الشيء اللي قلتي، غير ك المهم دابا في لا بريباراسيون هادي خصكم تكونوا وصلتوا لواحد اللحظه بانه اون جينيرال خصكم بالنسبه للناس اللي باغيين يدوزوا لي كونكور فرونسي خصكم تكونوا ساليتوا البروغرام او موان لا ماجوريتي ديال البروغرام. و دوكو لا il faut vraiment se concentrer sur les annales. كان وصلنا واحد لا كيسيون في السيت ديالنا سي بي جي ال، كاين واحد السؤال قال باللي واش دابا نبقى في هذا لو مو هذا اللي بقى نراجع لي زيكزارسيس كلاسيك اي لي كور ايتترا. انا جو بونس ك هاد الساعه هادي فو فريمون بلونجي في لي زانال، باسكو ديجا لي زيبروف سي سا ريسومبل او زانال اي با او زيكزارسيس كلاسيك اي او كور، دونك il faut préparer les épreuves. Ensuite, à force de faire les annales, quand tu as beau واحد المعارف اللي هتنفعنا بشكل مباشر. Par exemple, كيما ذكر هشام CCP, les questions elles sont pas forcément des questions de réflexion mais de rapidité. لذلك كتولي الى سديتي على راسك pendant 4 heures وحاولتي تدوز واحد ليبروف ديال المات ديال CCP، غادي تلقى بانه كاين صعوبات اخرى من غير لي كور ولي زيكزارسيس، سي سورتو لا جيستيون دو لو طون. Donc voilà, donc moi je pense que ce qu'on fait la dernière ligne droite, ce qu'on tu me chez les annales, ce qu'on c'est pas obligatoire de faire les annales du chez concours d'une mine pont mon harbe des mine pont, c'est pas obligatoire ou c'est assez déconseillé gars à mon avis. Ce qu'il faudrait faire c'est خد واحد العدد de سنوات allez on va dire سنين بحال هكا، خدموا année par année، خدموا toutes les matières، خدموا ايبروف كل وحده بحال راه هذاك هو نهار الكونكور، شدوا 4 السوايع ديالكم 3 السوايع على حسب ليبروف شحال فيها، ما تهضروا مع حتى واحد في ديك الساعه، سدوا على راسكم في بيتكم، ما كاين غير ديروا مكانه وقطعوا لي تيليفون ايتترا وصافي. بداو الامتحان ديالكم، سي لي كالكولاتريس سون با اوتوريزي، حيد كالكولاتريس اون غو il faut se mettre في لامبيانس ديال ليبروف. ensuite شنو غادي ديروا؟ ensuite دابا سي اون في بلو دانال، ولكن كل وحده كتستافد منها مزيان غتكون ربحتو بزاف. كل وحده ملي نساليها تقول فاش غلط وعلاش غلط، واش خدمتها مزيان
ولا ما خدمتهاش مزيان، شي انال ديال شي ابروف المات ديال المين ساليتي ما خدمتيش مزيان، سأل واش كان خصني واحد الوقيته ندوز شي سؤال تعطلت فيه بزاف، واش واحد الوقيته كان خصني نفكر بواحد الطريقه، واش واحد الوقيته كان خصني نستعمل لي كيسيون دافون وما درتهاش. سي سو جونغ دو شوز كيل فو ابراندر ا ديفلوبي. دابا سي فيني لو كور، سي فيني لي زيكزارسيس، دابا il faut se concentrer vraiment sur les annales. Du coup, la préparation à l'écrit, c'est une préparation aux annales. Normalement, il y a des profs qui font des problèmes de révision. Il y a quand tu as le lycée de l'école, c'est le léa. Il y a quand tu as le où vous êtes obligé, vous êtes tout seul face à l'ordre. Tu as le dire qui m'a dit que tu as le rasque de l'école, tu as le 4 heures, tu as l'anal de l'école, ou 3 heures. Attends, est-ce que je suis le temps après que tu aies fini l'ANA? Après, tu lis le rapport. Rapport des jurés qui est le site du le concours site officiel. Les concernés. Ah, qui est le site. Regarde le rapport, regarde ce qu'a nous dit le jury. حيت الجوري هما دوك الناس اللي كانوا كيصححوا دوك الوراق ديال السنوات اللي فاتت، وكيقول لك ها الاغلاط اللي طاحوا فيها الناس. ليكون انت سي كيلك شوز دو تري انتريسون بور تو باش تعرف الناس شنو الاخطاء اللي داروا ما تعاودش دير، حيت الا لقاوك عاوتاني كتبقى عاوتاني دير نفس لا زيغار ديك الساعه زعما ما يظلموكش الا ما عطاوكش نقطه مزيان. دونك فوالا، دونك سيتي سا بور لا بريباراسيون. بغيت نزيد حاجه اخرى بالنسبه كيكونوا دي بروبليم كيتعاودوا بزاف ديال لي كونكور، يعني كتلقى ايبروف واحد مثلا اي بروبليم كتلقى كاين في لي 3 كونكور سي سي بي ومين وسونترال، وشاك كونكور حطوا الطريقه ديالو، ولكن دائما كتلقى كاين ديال دي كيسيون كومان، كل كونكور زايد ولا ناقص دي كيسيون، دونك انت هنا كتشبر جميع لي كيسيون اللي طاحوا التسلسل كامل كتسلسلو، يعني الا كان مثلا سي سي بي حطوا 3 كيسيون une partie ou centrale a mettre 6 questions donc dès que la partie est concernée centrale a des questions plus à ce bar dès que la partie dit le central a dit qu'il y a très même zian ou ça m'a fait très même CCP ou quatre quarts que tu vois dès que le média central a un être CCP ou là ou nisba haja akhra hadarna bzaf ala al mat nisba lel physique physique ma kikounchi hada l'ikhtilaf kbir bin les exos ou bin les épreuves. يعني الا خدمتي لي زيكزو مزيان لي زيبروف المورو لي زيبروف كيجيك ساهل شويه، غير هو خصك تخدم واخا هادي خصك تخدم لي زيبروف. علاش؟ حيت لي زيبروف كيكون فيهم واحد التسلسل لوجيك، ديك التسلسل لوجيك بعض المرات هو اللي كيكون عليه السؤال، كتبقى كيسيون الجواب ديالها انطلاقا من الكيسيون اللي قبل منها، صافي ما كتحتاجش حتى حاجه اخرى لا من الكور ولا من حتى حاجه. دونك Bon, je pense que c'est suffisant pour préparation aux écrits. Il a besoin de faire le khulasa ou de en rapport avec la présentation des épreuves. On vous dit que CCP, épreuve de rapidité, mais aussi épreuve de réflexion. CCP, épreuve de rapidité, mais aussi épreuve de réflexion. Mine pont entre réflexion et rapidité, il faut allier les deux. Et ça penche un peu plus vers la réflexion, mais ça dépend des années et des épreuves. L'X, des épreuves de réflexion. D'accord? Mais si on a face à nous une épreuve qui demande un peu de rapidité, c'est important d'être rapide aussi. Voilà. Du coup, il faut s'entraîner sur chacune de ces compétences. Donc, d'abord, les oraux. En fait, les écrits, il faut savoir que on a parlé aujourd'hui d'abord le contenu. وملي غادي نهضروا على لي زورو خصنا نهضروا خصنا نشوفوا واحد النظره شموليه من ناحيه الغلاف الزمني ديال دوك لي دو ديال هاد لي دو زيبروف، لي زيبروف اكريت، لي زيبروف اورال. ان فيت لي زيبروف اكريت سو سون دي زيبروف لي غادي تجيكم كيما قلت لكم في الاول في ديك مي افريل حتى فان افريل. دونك ان فيت نتوما ديجا كنت كنا ساليتو دوك لا بريباراسيون لي زيكري اون بون سيمين افون ولا 3 جوغ افون ما خصكش تدخل سخفان لي زيكري. Ou après, mais les radis de les radis qu'on a ici, naturellement, tu connais un bête de radin 12 ou CNC, en plus, ça fait marrer qu'un 12 ou CNC, tu connais ici, voilà, et qu'on charge la ramadan, dès que ça radit de ça, il faut reprendre la préparation aux autres. Parce que ça va te réviser, parce que il va falloir se dire des simulations de route d'Irha, et là, après, les délics, la préparation aux autres, à mon avis,
c'est d'abord, bien sûr, réviser son cours, etc. Mais ça va passer par une préparation, l'exercice, les radits, tu me tahnoulé. Je n'ai pas l'exercice, les tahnoulé. Ou en général, on a 12 qu'd'un l'examinateur pendant 40-50 minutes. Il y a un tmeré, CCP qui est juste tmeré. Un tmeré qui est comme la banque CCP, la banque CCP qui est sur l'internet. Ou tmeré tani. غادي تيكون واحد التمرين اخر ولكن ما تيكونش تيكون شويه صعب ولكن ماشي بزاف ماشي بزاف. وانتوما خصكم تاكسبوزي واحد الطريقه لحل التمرين. لذلك شنو كيتسناو منك ليكزاميناتور؟ ماشي هو تنوض للسبوره وتعتبر بحال هذيك السبوره ورقه وغادي تبدا تكتب وما غاديش تهضر. لا، يعني تكتب بعدا كتبين له انك كتفكر بواحد الصوت عالي كتقول راه بغينا نبروفي واحد لا سيكسيون ياك. وكيفاش غادي نبروفي هاد لا سيكسيون ياك؟ ارا ليا نجرب هاد القضيه ياك. مثلا بغيت نبروفي بواحد لا ماتريس دياغوناليزا ياك. غادي نحاولوا نبروفيو بانه مثلا ما عرفتش باللي راه هي سيميتريك ريال وانسويت ابليكي لو تيوغرام سبيكترال. سي بيان، ça peut marcher, c'est une piste. Moi, j'ai les pistes d'Yulik, mais je ne suis pas bêtement. Les pistes, les connus, ont un lien avec le tmerin. Ou même bête, quand tu es exposé à la méthode d'Yulik, tu peux, pour trouver des pistes qui sont sur le tableau, mais je ne suis pas bien avec concrètement. من بعد صافي كدوز للحساب، عاد ديك الساعة كدوز للحساب، ماشي تنزل على الحساب ديالك وما تهضرش مع ليكزاميناتور وهذا، لا، إلا حطيناك قدام أن ليكزاميناتور وعطيناك 50 40 مينوت، صافي كو بغيناك تهضر معاه. دونك دوكو يلفو إكسبليكي إي إكسبوزي كليرمون سا بونسي إي سون غيزونمون. فوالا، إي دوكو فو سخي جوجي سور سا، سور فوتخ بريستاسيون أورال، مي سورتو بيان سور سور لو كونتوني. و ليكزاميناتور يلفو il est pas là pour vous باش يخلعكم ولا شي حاجه. الهدف هو يقدر يعاونكم شي خطرات، هو خصو يغيديكم فيغ لا سوليوشن. سي كوم سا كو سا سباس في تو لي كونكور، ولكن ا دي زيشيل دو ديفيكولتي ديفيرونت. في التحت ديال لا شيل دو ديفيكولتي كاين مثلا لي زيبروف لي زورو ديال كنهضر على المات ديال سي سي بي. كيما قلت لكم كيكونوا دي زيكزارسيس اسي سامبل و تسبين لا ماتريس ديالك. و سينو ابخي كاين نقولوا في الطوب ديال الصعوبه كاين مثلا لو ان اس ولا ليكس اللي فريمون كيحاول يوصل معاك لا سوليسيون. وما فيها بس الا ما عرفتيش شي حاجه تقدر تقول له راني كنشك ربما هذه تخدم ربما هذه ما تخدمش، واخا ما توصلش لا سوليسيون حتى مثلا في سي سي بي كاع ولا في مين بون، على الاقل كيبغي يشوفك انك فكرتي. فهمتي شحال من واحد وقال هشام متفق معايا باللي ما كتوصلش بالضبط لا سوليسيون و كتجيب نقطه مزيانه في الاخر في لوغال ديالك، ماشي بالضبط توصل لا سوليسيون، كتوصل كيشوفك غير كيفاش تدوس. ما عرفتش واش هشام بغيت تضيف شي حاجه. بغيت نقول باللي انا ضربت تاني شويه على سي سي بي. بالنسبه لسي سي بي راه ماشي اون فوا كيتك ليكزارسيس كتنوض تعملو في السبوره، كيتك شويه د الوقت باش كتجرب في الورقه بغويون عاد كتنوض. دونك في ديك البغويون خصك تبريباري شنو غاتقول شنو غاتكتب اكسيتيرا. بالنسبه للاكزارسيس اللي كتكون في لا بانك كاينين تقريبا 100 اكزارسيس، هاد 100 اكزارسيس كيخرجوا قبل من لي زورو خاص تخدمهم، يقول لك واحد منهم ما ينزل. ديك الاكزارسيس كيكون عليها 8 ديال النقط، ديك 8 ديال النقط ما خصهاش تدها نهائيا، يمكن شي واحد عطاك اكزرسيس كيعطيك حتى الكوريجي ديالو في الاخر ما تجيبوش. بالنسبه للاكزرسيس الثاني كيكون شويه صعيب، كيكون عليه 12 نقطه. ملي كنت دوز لي زورو ديال سي سي بي السؤال التمرين الثاني ما كنتش فهمت منه والو ما عملتوش، وديكو كانت لا بروف عطاتني نقطه زايده على هذيك 8 ديالي، كنت تقريبا شي 10 ونص يعني 2 بوان ودمي عطاتها لي جوست من الاناليز ديال ليكزارسيس. انا ما خرجتوش ما عملت فيه والو، حيت كنشرح لها كنقول لها حيت كاين في لاجير كنقول لها اشنو كنظن اشنو نقدر نعملو اشنو نقدر نعملو، ولكن حتى حاجه ما صحيحه، واخا هي داك عطاتني لا نوت ديالي. بالنسبه للفيزيك، فيزيك ما كاينش اون بونك، كيكون كتكون صعيبه شويه على المات، تكون شويه طويله يعني. كنت دخلت لي زورو
ولي دو زيكزارسيس كنت فهمتهم وديجا خدمتهم، وخا اللي كان كتب ما كفانيش الوقت انني نخرجهم وبريزونتيهم للبروف. بالنسبه لي زوغو كاين خصكم تركزوا على ليكول، ليكول مهمين حيت ليكول كيكونوا في مدارس، دونك اون سيمولاسيون ديال لي زوغو خصكم تخدموا قبل ليكول شويه وتدخلوا لهم بواحد لا مانيير سيريوز، يعني تدخلوا دوزو كول فحال انا ايبروف اورال، تبريباري مزيان وتنوض وتخدمها مزيان. بالنسبه اللي ما كيعملوش الكول حاجه خايبه، ولكن انا شخصيا العام اللي فات ما كنا عملنا تا كول نهائيا، يعني العام كامل عمري ما عملت شي ابروف اورال ابار ابروف اللي دخلت عملتها حقيقيه. الطريقه اللي كنت كنبريباري بيها هي انني ملي كنخرج شي اكزرسيس كنت كنبقى ضرب في نفسي بالفرونسي، كنبقى نشرح لراسي اش نعمل، اون فا باسي اون فا اناليزي سا ابخي اون فا اون سويت اكسيتيرا، دونك كنت كنهضر مع راسي مع نفسي بالفرونسي باش كنقدر باش نهار نوقف حدا لي جوري نلقى ما نقول، وفعلا عاونتني هذه الطريقة بزاف. جربوها تقدر تخدم لكم. نعم دونك ندوزو لا بارتي لي ماجا. هضرناش على التي بي او قريت شنو بصح نهضر على التي بي او في لي زون. دونك تقدم انت هنا ولا قول كيفاش كومون سا سباس. دونك تي بي اي هي اون ايبروف سوبليمونتير. شنو هي كتختار، كيكون واحد التيم اللي كيختاروا لي جوري العام قبل، دونك دابا نورمالمون يكون خرج العام اللي ماجي، هاد التيم كتختار منه شي موضوع وكتدرسو بوحديتك، ماشي حرفيا بوحديتك ولكن نورمالمون بوحديتك، كتكون مع البروف هو اللي كيكون كيجيدك شويه، تقدر تعمل اون جروب. نورمالمون خصك تعمل اون جروب حيت بين الكفاءات اللي كينتظروهم منك انك تكون عندك هذاك الترافاي ديال ديكيب وجيستيون ديكيب اكسيتيرا. دونك هذا هي التيب. كيفاش كدوز كتكون عندك 15 مينوت باش كتبريزونتي ديك التيب اللي عملتيها في العام كامل، و15 مينوت ديال لا كاستيون. بالنسبة للتي بي او يعني ما كاينش اكري، يعني انت كدوز ليكري عاد كدوز، والخاصية اللي كتميز بها انك دوز ابخيف وحدة وكتحسب في جميع لي كونكور، كتحسب في سي سي بي والمين والسونترال وليكس، ما فيهاش شي تي بي او فيها اون اوتر ابخيف اللي هضركم عليها يوسف من بعد. دونك هادي بريزونطاسيون، تقدر تعطيهم دي زانفورماسيون على تي بي او يوسف الكونسي. Voilà, TIPE, déjà les épreuves des les oraux, مثلا à 12 ou مثلا CCP, TIPE, il y a une épreuve, les moucharaka, mais bien CCP, Minpon, Centrale Supérieure. C'est ma tête à concours. Donc, à tes cas, tu fais un petit lasso, notre deal TIPE. Du coup, ma 12 ou 20, enchaîner les épreuves, مثلا du CCP. Quand j'ai quoi de noir, avec Charles Sbah ou la Acher Charles Sso, et quand j'ai que l'épreuve des TIPE, 12 ou 20, واحد ليوتي في باريس في عقيلة سيزيام ارونديسمون كدوزها تماك. البريزونطاسيون كدوز 15 مينوت و 15 مينوت الثانية كتناقش مع الجوري. ديكو المهم هو ديرو هذوك الامور اللي طلبوا لكم في الديدلاين ديالها في لا دات ليميت ديالها، وسورتو خصكم فريمون تحاولوا في ديك شهر 6 ديروا دي زيسي ديال تبريزونتي تي بي او ديالكم. ضروري ضروري خطره ولا جوج على الاقل باش داكشي شويه يولي في الويد ويولي بريزونتابل. ضروري الفو ابسولومون فيغ سا، كيما الفو ابسولومون اسيستي او كول كيما قال هشام. سينون لي زورو سي با دي زيكري اوراليزي، لي زورو سي اون بريستاسيون اورال، خصك تهضر خصك تفكر بصوت عالي. نكون قيلا فوالا سي بون بور لي زورو، ما عرفتش واش نسيت شي حاجه. بالنسبه لي زورو كاين حتى دوك المسائل ديال اللوجمون، فين غادي تبات، كيفاش غادي دير ديبلاصا. نقدر نهضروا على هادشي دابا، ولكن تيبان ليا بانه ماشي موضوع الساعه دابا، غير جيبوا لي زيكري وغادي تلقاو دي زانفو لي زانفورماسيون كاينين، وغادي يوصلوا في وقتهم في شهر 6. Donc pour l'instant, surtout concentrez-vous sur les écrits. Chose autre, ni sur les TPE, qui malgré Hicham, aura les thèmes chargés. Parce qu'on t'apprend, on a prépa France, aura des idées sup d'abord حاليًا d'abord, aura qui bouge d'eau ou qui fait croire des idées pour leur TPE de l'AMG. Du coup, ma dégouche, là, les l'AMG, là, même d'abord, avec certaines des TPE,
جلس ما عليك ما بيك، دخل قلب في انترنت وشوف اسكو تقدر تلقى شي فكره شي حاجه. لو تيم العام سي اوسيون، اوسيون فكروا كاين اللي كيفكر في دوك الامواج، كل واحد فاش فكر. المهم فوالا، سيتي جوست واحد النقطه. دونك سا سي لاسبي ياك، سبي سي لاني ديال الامتحان، سي لاني ديال العرس. دابا نشوفوا لاني ديال الخطوبه، ديال لاني ديال السوب. بالنسبه للسوب نخليك هشام تقدم السوب. دونك سالينا بتيب ديال سبي، كنظن احسن ندوزو شنو خصو يعملو السيب في تيب. لا بروميير شوز كاينه هي لو شوا ديال السوجي، كنظن انكم قريتو لارتيكل اللي كان كتبو عثمان صفصافي على تيب، صافي بزاف دي كونسي تري امبورطون، كنشكرو على هاد لي كونسي هادو، وما كنتفقش معايا في حاجه واحده على حسب لو شوا ديال السوجي. بالنسبه لان ليف مويان يعني كتفيزي سي سي بي، كتفيزي شويه المين النيفو ديالك ماشي فور بزاف. اذا اخترتي شي سوجي اللي هو صعيب تعلق شي حاجه اللي صعيبه تدخل شي على راسك تضيع فيه بزاف ديال الوقت وبزاف ديال المجهود، واذا ما عملتيش بواحد الطريقه اللي هي بارفيت بزاف تقدر ما ديش مزيان. دونك من الاحسن انك كنتي كتشوف راسك مويان ما تستثمرش فيه بزاف، حيت كنت تشوف داكشي اللي يرجع لك على حسب شحال استثمرتي، والاستثمار كيكون بالوقت، بالوقت والمجهود. دونك نتوما كتشوف راسك انك ناقص شويه في الماط، ناقص شويه في الفيزيك، ما يمكنش تي بي تختار موضوع صعيب وتدابز معاه بزاف وتضيع الوقت وتمشي دي لابو وتقلب لها شي زيكسبيريونس ما عرف كيفاش عامل. احسن انكم تختاروا موضوع سهل وتبريزونتيوها مزيان وتعملوا ان اكسبيريونس وصافي بلا ما تحمق راسكم بزاف تي بي. غادي تلقاو بزاف ديال الديتاي في لاباج ديالنا سي بي جو هيلب، في لا روبريك تي بي او. غتلقاو حتى واحد البريزونطاسيون تي بي او درناها في يوتيوب. المهم غتلقاو كاع الديتاي ديال تي بي او في ديك الصفحة هاديك. ندوزو دابا لا دوزيام بارتي. دونك بالنسبة للسوب، نهضرو بعدا على لي زوبجيكتيف اتاندر في السوب. شنو هما اللي خصو يكون لي زوبجيكتيف ديالك؟ انا في نظري في السوب لي زوبجيكتيف سي لي سويفون. اسايي دو ساميليوري دو تريمستر ان تريمستر. اسايي دو ساميليوري هادي كتبان في لي كلاسمون ياك. اسايي داميليوري سي كلاسمون دو تريمستر ان تريمستر. و اميليوري سي كلاسمون سي تروفي لا ميثود دو ترافاي ياك، سي تروفي لا ميثود دو ترافاي. حنا غادي نهضروا على شنو افكار ديالنا، غير اقتراحات ديالنا على لا بون ميثود دو ترافاي. مي فو سافوار كو سي بيرسونيل، ولكن كاينين دو بون زابيتود كومون لكاع الناس اللي كتقدر تعطي دو بون ريزولتا. مي الهدف كيبقى هو هذا، هو ساميليوري دو تريمستر ان تريمستر، اميليوري سي كلاسمون، اميليوري سون ريتم، اميليوري سون بيان اتر في البريبا. شنو بغيت نقول؟ كونكريتمون لي زوتر اوبجيكتيف سا سرا كوا؟ ce sera مثلا في الفرنسي، بالنسبه لا ماتيير ديال الفرنسي غيكون لوبجيكتيف هو تميتريزيو لا ميثودولوجي ديال الديسيرتاسيون، كيفاش نديسيرتي باش في الدوزيام اني تكونسونطرا سورتو على لي زور. هذا يفترض بانه خصك تكون قريتي لي زور. انا في رايي خصك تكون قريتي لي زور، باسكو سينو ما كي غادي دير تدرب على الديسيرتاسيون. جو بونس سي امبورطون تقرا لي زور. ابخي حنا كنعرفوا الواقع ان الناس ما كيقراوش لي زوفر. ابخي المهم هذا موضوع اخر، مي حاولوا تقراو شي اوفر ولا جوج، ولا او موان تشوفوا لي سيتاسيون لي ريفيرونس باش تقدروا تصاوبوا ان اكزرسيس دو ديسيرتاسيون، باش من سالي سوب يكون ما عندك حتى نقص في التمرين ديال لا ديسيرتاسيون. تكون تعرف شحال دير، شحال من بارتي، شحال من سو بارتي، شحال من ريفيرونس سكاليرا في كل سو بارتي، سو جونغ دو شوز. ما تبقاش حتى الدوزيام عاد كتحمق راسك، ما عرفتش كي كنديروا هذه، ما عرفتش كي كنديروا هذه، ما عرفتش كيفاش كنديروا الانترودكسيون، ما عرفتش كيفاش كنديروا الكونكلوزيون. لا، سكون داكشي ناضي في السوب. ابخي في السبي غادي يولي سورتو الكونتوني، الكونت ديال لي ريفيرونس لي سيتاسيون اتسيتيرا. شنو كاين كوم اوبجيكتيف اخر؟ شنو كاين هشام؟ شنو في نظرك بونسي كاين بالنسبه ما كاينش الديسيرتاسيون، كاين حتى الريزومي. الريزومي كاين في سونترال، كاين في سي سي بي، وكاين حتى في سي ان سي. دونك الريزومي هو عنده واحد لا ميثودولوجي اللي خاص تعرفوها وتضبطوها في السوب، يعني في السبي كيبقى غير مساله ديال لي زيكزارسيس وصافي، غتعاود فيها
في لي دي اس وصافي، ماشي ما تراجعتي حتى بوحديتك. دونك من الاحسن انكم في سوب فرونسي دبطو لا ميثودولوجي ديال ريزومي وديال ديسيرتاسيون، صافي ما تحتاجش انك تمشي بعيد في فرونسي. بالنسبه للمواد الاخرين كنشوف ان الفيزيك ضروريه، حيت الفيزيك كاين دي كور اللي ما كيتعاودوش في سبي، كاين سورتو مثلا في الشيمي، كاين بزاف الحاجات في الشيمي ما كيتعاودوش في سبي، قريتهم في السيب فهمتي، وفي السيب تبارك الله ما قريتهم شي، راه خصك تعاودهم نفسهم في سبي. دونك الاحسن خدموا في فيزيك مزيان وعملوا دي ريزومي، حتى دي ريزومي هو اللي عاونوكم في سبي. بالنسبه للمات، المات ما كاينش ان كور ان شابيتر اللي كيطيح في لي زيبروف ديال السيب، باغ كونتخ المات ديال السيب هو لا باز ديال سبي. يعني اذا ما كنتيش فاهم المات ديال السيب مزيان غتلقى صعوبات في سبي، وما تبقاش تتبع مع لي بروف، وفي كل درس في كل شابيتر خاصك ترجع شويه للسيب باش فاهم مزيان. دونك من الاحسن حاولوا تخرجوا بواحد الفكره قويه على شاك شابيتر، تكون فاهمه مزيان في المات. وفي الفيزيك خاص تكون خادمه وفاهمه من الاول حتى الاخر، وكاين دي زيبروف كيطيحوا في السيب ديال الفيزيك، يعني سبي كامله مشات هباء منثورا ما قريتيش داكشي ديال السيب. والاس اي، الاس اي خاص تخرجوا فاهمين يوسف في نعم، الاس اي، في الاس اي ديك نسيت الدرس شنو اسمه، سينيماتيك، شنو؟ سينيماتيك خاص تكونوا فاهمين في الاس اي ديال السوب، خاص تكونوا فاهمين سينيماتيك، سينيماتيك ضرورية، هي لا باز ديال لا بارتي ميكانيك ديال الاس اي في سبي. وصافي هادشي اللي عندي موقف في ولا لا بارتي. المهم، ان غرو ما خصكمش تخرجوا بدي لاكون في باش دوزو السبي، باسكو سينون جوستومون سا ريبون اون كيسيون ديال ترافايي اون فاكونس انتر سوب اس بي. الا زقلتي شي حاجه مثلا شي وقيته، واحد الوقيته مثلا واحد الشابيتر درتي عليه ما قريتيش مزيان وما تحطش في الدي اس، دو كو تيتي با اوبليجي دو لو ريفوار، وفي اخر السنه داز هذا ملي غادي يدوز خصك في الصيف تمشي تقرا. دونك انت خصك سي تو فو من هنا للصيف تحاول ما امكن تسهل عليك المساله، وما تخليش بزاف ديال لي كيسيون فان لي شابيتر يدوزوا عليك. المهم ليدي جينيرال هي ما تدوز عليك حتى حاجه من هنا لا فان ديال السوب ديالك. اي كور تكون اجور، اي تي دي تكون اجور، اي حاجه تكون اجور، هذا سي لوبجيكتيف ا اتاندر. وخلاص الفرنسي هضرنا عليه، و تي بي او فو كامل فو اسايي ديال اسايي دو كومونسي. دوكا نهضرو على بريباري ان دي اس. بالنسبه لبريباري ان دي اس، الى دخلتو للسيت سي بي جي ال غتلقاو في لي زارتيكل، في هذيك روبريك ارتيكل غتلقاو واحد لارتيكل يلاه تحط مؤخرا سمو بريباري ان دي اس. دوكو حنا نهضرو عليه شويه، مي سي فولي ابروفونديغ دخلوا قراو لارتيكل. ccpge-help.com c'est ça le site. Venez sur préparer un DS. Un petit peu lié à préparer un DS, ça se, enfin, l'escalier de préparer un DS, quand on va classer les dimensions. Quelle est la dimension du contenu, du temps ou du l'examen, du test taking, du mar l'examen. بالنسبه للكونتوني خصكم تكونوا من داكشي اللي في المنيو ديال الدي اس، خصكم تكونوا عارفينه. ما يمكنش تدخل لي بروف ديال الشيمي ديال مين بون وانت ما قاري لا كريستالو لا اتوميسيك لا والو، خصك تكون قاري كلشي. هذا سي امبورطون، سي اسانسييل. سا سي الكونتوني، و بيان سور خصكم دير لي تي دي لي دي ام ايتترا. هذا الكونتوني. الكونتوني سي سي امبورطون، ولكن نهضروا شويه اكثر على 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 هذيك لا ديمونسيون ديال الوقت. بالنسبه للوقت، انا تيبان لي بانه سورتو في السوب، سورتو في السوب، وهذا غادي ياثر على لا ميثود دو ترافاي ديالكم. الا كان عندي دي اس نهار الجمعه، ياك الا كان عندي دي اس نهار الجمعه، وانا نبدا نبريباري له وسط السيمانه، هذا كيعني انه ما غادي مثلا عندي دي اس المات نهار الجمعه، دونك هذا كيعني انه ما غاديش نركز على الفيزيك، على الفيزيك. سكي في كو السيمانه الجايه ملي يكون عندي دي اس نهار الجمعه ديال الفيزيك، في الفيزيك خصني عاوتاني وسط السيمانه نبدا نراجع الفيزيك.
ومنين نتدرج في الفيزيك ديجا سي با سيغ انا غادي ندوز مزيان دي اس ديالي، وان بليس غادي هادشي يكون على حساب الماط، دونك هادشي غادي يبقى يتعاود ياك، ودوكو غادي تدخل في واحد السيركل اللي صعيب، والريتم ديالك غادي يولي ساكادي وسا با با مارش ياك. دونك سكي فو سي اتر ريغولي، و لا بريباراسيون ديال الدي اس ديالك ديرها في واحد الوقت اللي ما انترفيريش مع لو كور نورمال اي ناتوريل ديال لا سكولاريزاسيون ديالك، يعني ديال لي تي دي وديال لي كور ديالك في لي زوط ماتيير. لي كور و لي تي دي خصهم بلاصتهم مقدسة في النهار في الليل باش تدخل لبيتك تخدمها، ولكن لا بريباراسيون ديال الدي اس خصك تكازيها في شي وقت اخر، غالبا تيكون الويكند. دونك مثلا اللي عنده دي دي اس نهار اثنين يبريباري الويكند باش يدوز دي اس نهار اثنين، ولكن الا عندك دي اس نهار الجمعه ولا الخميس ولا شي حاجه خصك تبريباري الويكند ياك، وتنسى صافي نسى دي اس، ومن يجي نهار الجمعه تو بو لا في تهز شويه كتاب تقرا شي حاجه، ودو توت فاسون هادشي يعاون دماغكم الا عطيتوه واحد شويه الراحه يورغانيزي الافكار. شنو كاين اخر؟ كاين لا ديمونسيون ديال تيست تيكين ديال نهار الدي اس ديال قدام الورقه شنو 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 كيوقع. هاد القضيه هادي خصكم تعلموا كيفاش الانسان ما يضيعش وقته ياك. خصك تكون كتريديجي دغيا ولكن تكون كتريديجي، خصك عاوتاني تكون كتفكر دغيا ولكن تكون كتفكر بروف افيك اون بروفوندور سوفيزون، ما خصك تاليي ما بين ريفليكسيون و رابيديتي. وهاد القضيه خصها التمرين، وخصها من دي اس لدي اس كتحسن في هذه القضيه. وبو دو مومون واحد لا كيسيون خصك تفوتها، الا ما قدرتيش تحلها وبو دو مومون خصك تفوتها. سو جونغ دو شوز. كاين واحد لاسيوس هضرت عليها في داك لارتيكل ديال البريباران دي اس، تلقاوها في السيت ديال كيفاش تقدر تجيري لو طون ديالك. هذا بو بريباران دي اس، وكيبقى لو بوت ديال بريباران دي اس هو دوز مزيان دي اس ديالك، ولكن اون ميم طون الا تعلمتي دوز مزيان دي اس ديالك عرف راسك بانه نهار اللي كري نهار اللي بريب اكريت راك ما غاديش يكون عندك مشكل ان شاء الله، ابريوري ما غاديش يكون عندك مشكل. فوالا، ما عرفتش واش هشام بغيتي تقول شي حاجه في بريباري ان دي اس. بغيت نزيد على حساب ريداكسيون، ريداكسيون من اهم الحاجات اللي كاينين في بريبا، دونك كتدخل شويه من تكتب كتكون باقي في السيب، ولكن في الاخر خاص تكون ضابط ريداكسيون ديالك. ما عرفتش واش فهمتوا هذه القضيه ولا باقي ما فهمتوها، ان البغيو ما كاينش بريبا، دونك الورقه اللي تكتب عليها خاصها تكون بيان اورغانيزي بيان بروبر، ما فيهاش دي غايور ولا شي حاجه، مكتوبه بطريقه مزيانه. يعني تقدروا تصور مثلا، عطيتكم ان اكزومبل، لقى لكم البروف في عمل بغوي ولا ان اكزرسيس، في الاخر قال لك هذا هو الدي اس اللي نحسبه، خاص تختاروا انت مرتاح كاتب ديك الشيء مزيان بيان ريديجي، كل شيء في موضوعه، ديك لي ريبونس الاخر يكونوا بيان اوكادري بنوتر كولور سا سري ميو. دونك حاولوا تدربوا لا ريداكسيون مزيان، ما تبقاوش تعاولوا الوسخ، الوسخ ما خصوش يبقى كاين. هنكمل هشام نهضرو على الريتم ولا ميثود ميثودولوجي كيفاش في السيب. غير بغيت نهضر على بالنسبة لي كيسيون، كنشوف شنو دي كيسيون انتيريسون اللي كتكتبوهم، ما كرهتيش تكتبوا دي كيسيون انتيريسون باش تقيدونا شوية داكشي اللي خاصكم بالضبط. بالنسبة واخا هضرنا حنا على التيب، راه التيب تاعنا غير بريزونطاسيون صغيرة، يعني باقيين دوطخ ديتاي، من الأحسن نقولوا لنا لي ديتاي خاصكم تعرفوهم، كتبوا دي كيسيون اللي مزيانين باش حنا نعطيكم أجوبة مزيانة. دونك هضر على أورغانيزاسيون دي طون، اورغانيزاسيون دي طون مهمه بزاف. علاش؟ حيت شحال من واحد كنشوفه، ما كنت كنشوفه ما كينظمش الوقت ديالو، يعني ما كيبدا بريباراسيون حتى الوقت متاخر، كيدبر ديك الحمار اللي كيقول لي ما خصنيش مع راسي، كيبقى يخدم شي ليله كيبقى يخدم بزاف، دونك كيخدم كيسهر كيعمل نوي بلونش، لا غد لا كيعمل لا غراس ماتيني. دونك كاين دو كا، سواء انه ينعس وما يدخلش، سواء انه هيدخل ولكن ما يشبر والو، كيكون فيه النعاس ما كيشبر والو، فما ما يفهم حتى حاجه، ويقول لك ما كان فاهم حتى حاجه في القسم، ما يبقاش يدخل، هذا هو اللي كيؤدي للغياب. دونك لا رتبتي، لا نظمتي الوقت ديالك مزيان، عملتي واحد الوقت تقرا فيه الماط، واحد الوقت تقرا فيه الفيزيك اكسيتيرا، والناس مع الساعه فلان فلانيه، هيعاونك بزاف سور لو لون تيرم، حيت ما خصكش تشوف غير ديك النهار تقرا بزاف، خصك تشوف تقرا في ديك النهار واللي مورا اكسيتيرا حتى نهار الكونكور. وان اكزومبل اللي كيعجبني كقال لنا واحد البروف، هو ان البريبا سي ان ماراطون، النهار الاول اللي شتي راسك في الليست ديال اللي مقولين في بريبا وقررت انك تدخل في بريبا، راه كتعمل واحد اونجاجمون مع راسك
انك ديك لي 2 ans كامله تبريباري فيها باش تدخل اون بون ايكول. و بمماثله مع الماراثون، الشاب اللي كيجري الماراثون كيبقاش يجري شويه الماكسيموم ديالو كيبقى فيه يرتاح شويه عاد كيكمل، لا كيمشي بواحد الريتم اللي هو مزيان كونستون كيبقى محافظ عليه حتى كيقرب عاد كيعطي الماكس ديالو. دونك ما خصكش ما تجي تصوب اورغانيزي الوقت ديالك، ما تبقاش طي واحد النهار بزاف مرة ترتاح مرة بزاف مرة ترتاح، شوف ان ريتم تقدر تحافظ عليه العام كامل وتا الاخر عاد تخدم ماكسيموم. وهذا الاخر هذا غالبا كيكون تا لي كونكور، يعني من دابا تا الوقت ديال الكونكور خدم ان ريتم اللي هو نورمال كونستون وما ستريسي ما تضغطش على راسك بزاف، ولي باش نهار لي كونكور تكون مرتاح نفسيا وانت جسديا وقادر انك تكمل. والنعاس نظر عليه النعاس حاجه مهمه حيت بزاف الناس كينيجليجيوه، ما عرفتوش ما فراسهمش ان النعاس هو اللي كيكون فيه المخ كي اورغانيزي ديك لي ديتاي اللي يجمعوه النهار كامل. يعني انت الا نعستي مزيان ديك لي ديتاي كامل كيترسخوا في عقلك بدرجه مزيانه وتقدر تفكرهم ا لون تيرم، نهار ديال لي زوغات عقل الكور ديالك عقل لي زيرتيتي اللي خدمتيهم اكسيتيرا. دونك اهتموا بالنعاس، النعاس راه شي حاجه مقدسه، اهتموا كذلك بالماكله ديالكم، ما تبقاوش مثلا ما تتغداش ما تتعشاش، لا حاول ديك الشيء تضبطو، راه شي حاجه مبسطين هادو ماشي انت طيب ولا شي حاجه، كلشي موجود في الريستو، مشي كل الوجبه ديالك في الوقت ديالها، خذ لاسيس ديالك كنت كتحتاجها اكسيتيرا. كنشوف بزاف الناس انهم كيقول لك مثلا ما عنديش الوقت نقرا فرونسي ولا ما عنديش الوقت نقرا الترجمه اكسيتيرا، خصني نقرا الماط. باغ كونت كتشوفو في ديك الوقت اللي ما كيقراش الماط راه ما كيعمل والو، سوا كيهضر مع بنادم مع صحابو سوا كيلعب اكسيتيرا. دونك قرا الماط ماشي ما تقراش، ولكن الوقت اخر اللي تضيعو في حاجات اخرى تستثمرو في مواد اخرى في حال الشيمي في حال اس اي اكسيتيرا. دونك كاين شي حاجه اخرى قلنا سي سون دو طون ولا ندوزو؟ بصراحة قلتي كل شيء. المهم انا نلخص في كلمة واحدة، ريغولاريتي، خصك تكون ريغولي ريغولي فوالا. مثال حي، انا راه كنت كنعس بزاف في البريبا، كنعس شوية بزاف، ما عني ما فت ال11 ولا ال10 ونص في الخدمة، ولكن كنت كنخدم قبل، ما كنتش غير كنعسار ولا شي حاجة، زعما كنت كنخدم فريمون مزيان من ديك الوقيته حتى ل10، ولكن دو مانيير اورغانيزي. يعني شنو اورغانيزي؟ هي من دخل للشامبر حتى النعاس عارف راسك شنو خصك دير، هذه هي الاورغانيزاسيون، سي المعرفه ديالك على شنو غادي دير في المستقبل القريب، والقدره ديالك على انك تنفذ ان بارتيسيونون لو طون ديالك، تنفذ هذاك الشيء اللي خصك، هذوك لي زوبجيكتيف اللي عندك. هذا هو الاورغانيزاسيون، هذا و سي بريمورديال في البريبا، سي امبورطون. وغادي تشوفوا باللي سي و كومونسي ا ميتريزي سا، و سي و زيت ستريكت افيك فو ميم، غتوصلوا تقدروا ديروا بزاف د الحوايج اون ميم طون. في الليسي كان ممكن تكون كيكون داكشي مروان و كتبريباري و تريفيزي فوق ما بغيتي، ولكن البريبا داكشي كيكثر بزاف كيكثر بزاف، خصك تاورغانيزي راسك سينون سي بلو بوسيبل. Voilà, donc rythme, méthode, je pense qu'on a dit pas mal de choses. Après, il est quand même des questions. Faut-il bouffer des exercices où il suffisait de maîtriser son cours et travailler son TD? Il faut maîtriser son cours et travailler son TD. Il faut maîtriser son cours et travailler son TD. C'est important. Ou si vous arrivez à faire ça, il a ça l'issue de TD ou ça l'issue de le cours ou ça CD ou ça, comme un kin mate gal, ah, dès que ça, on peut aller voir d'autres exercices. Mais en général, par exemple, prépa France, il y a un petit série de TD ou 12 TD. Mais il faut faire confiance un peu au prof, il y a des gens qui ont fait la prépa au Maghreb. Donc, je vais vous dire qu'il faut faire confiance au prof. Il faut un peu faire confiance à ce qu'on dit aussi, c'est que le prof dit qu'il n'y a pas de dire ce qu'il dit. Je pense que c'est extrêmement important parce que il a dit enfin en tout cas il a dit qu'il n'y a pas de dire ce qu'il dit. Oui, il est vraiment bien, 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 du coup c'est gagnant-gagnant, il est vraiment bien. سؤال اخر، و دوكو دوكو فو اورغانيزي سون طون، تنعس مزيان وتاكل مزيان، سي تري امبورطون. فطر فطر
باسكو بزاف ناس كيف تروش ولا ما عرفت شنو خصك تفطر باش تقدر تبع الصباح، ولا ما نعسيش مزيان بالليل سي تو في تو في كو باشوتي ولا كذا بالليل، راه في الصباح ما تقدرش تبع في لو كوب، ولا ما قدرتيش تبع في الصباح بالليل تعاود تشوف داك الكور اللي شفتيه في الصباح وهي غاده دوكو سا مارش با. ناخذ شي سؤال اخر، هذا غادي ناخذ السؤال هذا شويه سبيسيفيك ديال بعدا نبداو بواحد السؤال مهم اللي واش خصنا نخدمو في لي فاكونس ما بين سوبوسبي. انا جو بونس الخدمه ما بين لي فاكونس سوبوسبي سي انيفيتابل، جو بونس كاع الناس كيخدمو ما بين سوبوسبي ديجا يل فو لير لي زوفر دو فرونسي ديال سبي، سا سي امبورطون ياك. انسويت الا كان شي نقص شي لاكون في لي كور ديال سوب ما خصكش تبقى تابعك حتى سبي، ما خصكش تبقى تجمع عليك الكريدي، الكريدي ما مزيانش بريب الطو ديالو واعر بزاف، دونك il faut vraiment خصك تفضي مع داك اللاكون الا كان شي لاكون سورتو في لي ماتيير سويفونت شيمي لانفو و الاس اي سي دي ماتيير او فيزيك تاعي سي دي ماتيير كون ا توندونس ا فير لان on a tendance à faire l'impasse sur certaines parties des sur certains chapitres de la matière parce que justement le programme est dense du coup le prof qui gère on se casse pas le tibio. C'est normal d'avoir allez un chapitre ou deux qu'on n'a pas très bien vu du coup tu as chauffé, mais je pense que le chemin on a bien sûr pour SP ça s'arrête là parce que SP parce qu'à chaque année gère du coup faut se reposer. ما عرفتش واش بغيتي تقول شي حاجه على الخدمه بين فاكونس سي بوس بي هشام. دونك فاكونس كيما قال يوسف راه انيفيتابل، خاص تعمر فيها لي لاكون اللي كانوا ناقصين. مثلا باغ اكزومبل انا كان ناقصني المات كامل، كنت كنفهم والو في السي، فاضطريت اني نعاود من الاول. و دونك كنت كنخدم الصيفيه كامله هي المات باش نعوض المات اللي ضيعته، ما قريتش لي زو. دونك ما تعملوش نفس الخطا ديالي، تبعوا مع لي بروف ديالكم في السي باش يبقى لكم الوقت في بين في ديك العطله انكم تخدموا لي حاجات اخرين بحال لي زو اللي خصكم تقراو نورمالمون في الصيفيه. Ça veut dire quoi concrètement maîtriser son cours? Maîtriser son cours concrètement, ça veut dire que, مثلاً أنا هضرو على شي مادة بالضبط، مثلاً في المات، ça veut dire connaître tous les théorèmes et les propositions et les cas d'utilisation des de théorèmes et les propositions chez cours بالضبط. Après ça, ماشي عندك في دماغك كيبان لك théorème ou cas d'utilisation ولا شي حاجة، لا. Ça veut dire que quand tu as un exercice, tu sais quelles parties du cours sont potentiellement utilisables. Du coup, ne pas maîtriser son cours, ça veut dire que tu as une partie du cours, produits scalaires, applications bilinéaires, moi je c'est un exemple bête, mais il faut quand même qu'il y ait quelque chose organisé de Maroc, comme ça, quand tu as quelque chose, tu as quelque chose dans les tiroirs. Du coup, c'est une question de, qui fait que je maîtrise le cours concrètement, maintenant, pour le mat, c'est exercice d'application. راح حتى التلاميذ اللي مزيانين كاين تلاميذ مزيانين في المات تبارك الله كيبداو بليزيرسيس دابليكاسيون تري تري سامبل، كيبداو بأبجديات بور ميتريزي شاك تيوريم شاك بروبوزيسيون بحال واحد الموس اللي كتمضي ديك التيوريم وهاديك اللعيبه علاش كتمضيها هما لي زيكزارسيس دابليكاسيون. لي زيكزارسيس دابليكاسيون ما عرفتيش ما تبقاش تعطل بزاف عاوتاني، ماشي سي با دو لا ريفليكسيون، الهدف هو صافي ما عرفتيش جبد الكور ديالك جبدو حداك وشوف شنو تقدر تستعمل في الكور باش تجاوب على ليكزارسيس وابخي ما عرفتيش شوف لا كوريكسيون. لو بوت سي جوست سا سي سا بخون 10 مينوت و لو بوت سي جوست دابخوند ابليكي سون كور، لا ريفليكسيون خليها للتمارين اخرين. Ou plus les exercices d'application qui connaissent des exercices classiques, les samars sont mis ça fait partie du cours. Mais si ce que tu fais comme exercice à aider ou ça fait, ce qu'on doit par défaut mal cours. Par exemple, qui connaissent des exercices, c'est la physique, après elle connaît des exercices électromagnétiques. Donc elle nous fait des exercices qui sont plus classiques et elle nous fait certainement mais job d'autres exercices. L'exercice, mais qui s'articule avec l'exercice classique, directement, on va s'arrêter des résultats.
دونك من الاحسن تزيدو مع لي زيكزارسيس دابليكاسيون لي زيكزو كونو كلاسيك خاص يتعرف دوك ندوز لي زيكزارسيس كلاسيك هما لي زيكزارسيس اللي كيتعاودوا في كاع لي تي دي وكاع كل معروف انت لي لي بروف بلاصات راك مش عارف مستقل قاعدك تدخل تمارس التمرين كيتعاود. دوك هو ليكزارسيس كلاسيك. دونك داكشي علاش خصك تخدم تي دي. تي دي سي بون شوز خصك تخدم تي دي. واحد السؤال ديال لي زور بروغرام سونتيل نيسيسير بور لي كونكور لي بلو بوسي. تيوريكمون تقدر تنجح في كاع لي كونكور بلا اور بروغرام ياك. Hors programme, c'est quoi? En fait, concrètement, hors programme, c'est devenu surtout des connaissances, les canaux, les programmes un peu plus anciens, ou les baqin, les profs, arfinom, ou qui attendent l'amdou. Anna, je dirais qu'un hors programme donné par un prof, le prof, le qsm, c'est un hors programme potentiellement utile pour certains concours. Pour certains concours, on va dire, de grandes difficultés. Ça peut être utile. Mais, nahar l'oral, il faut éviter de leur programme parce que on maîtrise le programme, mais de toute façon on maîtrise pas hors programme parce que maîtriser programme et hors programme c'est tout maîtriser. On maîtrise une partie de leur programme. Je veux dire que je suis parti faire de leur programme, du coup il faut éviter ça. Mais il faut par exemple garder à l'arrière-plan. Par exemple, tu as une inégalité. وانت كتعرف بان هذيك لينيغاليتي هو اللام ديال الكرونول بالنسبه للناس اللي كيحبهم اللام ديال الكرونول. هذاك اللام ديال الكرونول باش غادي تشوفه بحال هكاك مثلا تشوف واحد لينيغاليتي كتشبه ليها انت عاقل على ديك الديمو ديالها وغادي تحاول تميمي ديك غير الفكره ديال الديمو ديالها سي كوم سا باش تخرج في ديك لينيغاليتي. سا سي ان مويان باغ اكزومبل دوتيليزي دو لوغ بروغرام. مي جو بونس سانسيرمون كو تقدروا تجيبوا با مال سي سني تو لي كونكور بلا اور بروغرام جو بونس. ولا فو با نون بلو شيرشي لي اور بروغرام سي ديفيسيل. البروف الى عطاكم شي اور بروغرام هذاك هو اللي مزيان. وما تدوزو حتى الاور بروغرام حتى تكونوا ساليتو بروغرام، يعني غير باش طبعا تكون بروغرام راه تبارك الله ماشي ساهل. اكزاكتومون. كاين سؤال اخر، سؤال شي حل بور سونس مات ا في الاس اي. كنظن اساسا هاد الكيستيون شي واحد باقي في الباك، حيت الاس اي ديال بريبا ما عندهاش علاقه كبيره بالاس اي ديال سونس مات بي. دوكو لي سونس مات بي لي سونس مات ا هما اللي كيماجوريو في لي بروف ديال الاس اي، ما كاينش شي افونتاج كبير بالنسبه لسونس مات بي ابار كيكونوا عارفين شويه على ليزون صافي، ما كاينش شي مشكل. شي سؤال اخر، كاين واحد السؤال ديال فوتيل بريباري لي كور ديال بريبا قبل ما نبريبا. انا جو بونس داك الصيف اللي قبل ما نبريبا فو سورتو سو بريباري مونتالمون البريبا. جو بونس كو سي سورتو سا خصك تكون مستعد انه العام الجاي غادي تخدم. ديكو خصك ترتاح واحد شويه خاصك تقرا لي زوفر ديال الفرونسي سي امبورطون تقرا لي زوفر ديال الفرونسي. انا جو بونس ما خصكش تخدم، انا هذا الراي الشخصي ديالك، ما خصكش تخدم قبل ما نبريبا باسكو كاين جوج انواع التلاميذ. كاين اللي ملي كيخدم قبل ما نبريبا وكيدخل وبو دو مومون كيعيا، هادي راه حاجه واقعيه. راه هشام قال انت متفق معايا، ولكن بزاف الدراري اللي يقول لك الهضره وبو دو مومون اون سي سوفل باسكو الا كان البريبا فيها 9 شهور السوب فيها 9 شهور وانت بديتي قبل صديق انت درتي واحد العام فيه مثلا 10 شهور ولا 11 شهر ولا 12 شهر. ديكو تخيل راه بحال لا تبدا في شهر 9 وما غاديش تاخذ العطله ديال الصيف وغادي تكمل، راه غادي تعيا غادي تعيا. ديكو سي ريسكي و لا مارج ديال انت باش فايت الدراري الي با انتريسون الي با اي سرا با ا طون بينيفيس باسكو او بون دو مومون يوصلوا عليك باسكو توا تو سرا با بلو رابيد كو لو بروف باسكو بور كو لا مارج سوا ا طون بينيفيس خصك ديما تحافظ عليه ديما تكون افونسي عليهم ياك. او بون دو مومون راه يوصلوا عليك، ما يمكنش انت تبقى اي متبع معاهم اي فايتهم اي في الدي اس غادي تستعمل داكشي اللي المهم سي با بوسيبل. كاين واحد الجزء صغير ديال الناس اللي كتنجح لهم هذه القضيه، mais en général ils préparent pas 2 mois avant, c'est de bonnes années avant.
Moi, mais en tout cas, si vous faites partie de ces gens, moi, en tout cas, ne brusquez pas les gens. Allah khalli ma'akum, li Allah msakin ardi bda wa hada. Khalliyom, ma tbqach tkhla'ouhom la chi haja. Khalliyom yerkzou ala dak chi dirou, ma chi hadiya, parce que c'est pour ton bien et pour l'akhrin. Ou d'ailleurs, le collectif, nahdrou ala le collectif ou la cohésion, ahem haja, un centre dial prépa ou le collectif ou la cohésion. C'est comme traitement ensemble. بس كومش بنادم واحد يخبي على الاخر وواحد ما يخبيش على الاخر هذا هذا راه شحال من غوسورس كتوصلكم من عند صحابكم كي تري تري انتريسونت واللي يكون ما عطاكش صاحبك كتكون سا مارشري با دايور في لي بري ان توكا في بري با في فرنسا راه ما كاين لا كوهيزيون فهمتي كاين غير الكوهيزيون حتى الدي اس كاين الكلاسمون ايتترا مي سي با سا لو بوت الكلاسمون كي كونت سي نهار الكونكور مابين الدراري سي اون امبيونس كويزيف كان كتعرف شي حاجه كتسول صاحبك وهي انتم كتبادلوا لي فازور و سا مارش كوم سا و سي كو كوم سا كون ايفولو فوالا كاين واحد السؤال نخليك تجاوب عليه هشام قال لك الفرق ما بين غراند ايكول في فرنسا و غراند ايكول في المغرب دونك اول حاجه خص تعرفوها ان لي غران زيكول ديال المغرب هما تقليد ديال لي غران زيكول ديال فرنسا. دوك الاصل هو لي غران زيكول ديال فرنسا. اصلا النوسيون دو غران ايكول ما كاينش في شي حاجه اخرى من غير السيستم فرانكوفون. اساسا هذا تقليد، يعني باينه واضحه ان الاصل زايد على التقليد. هذه اول حاجه. ثاني حاجه ان كاين الموارد البشريه والتقنيه اللي موفرين باش انك تقرا، كاين فرق كبير بين المغرب وفرنسا. حاجة أخرى كاين مثلا لي بروف اللي كاينين في فرنسا كتلقاهم دي زونسينيون شيرشور، يعني لا مواتي دو طون ديالو كيقريك ولا مواتي أخرى راه كيبحث في أن لابو. باغ كونتخ كاين هاد لا نوسيون في المغرب ولكن راه مكطبقش، يعني لي بروف راه غير بروف خدامين داكشي تيوريك، ما عندوش دي بروجي كيخدمو عليهم أبا. دوكو كتلقى أن بروف ماشي داكشي اللي كيقريك ضابطو، ضابط شي حاجات كبارين ومتوسعة، عنده آفاق بعادي. المهم عنده نظرة أوسع على البروف اللي كيقري في المغرب. حاجة أخرى هي لانسيرسيون بروفيسيونيل. هنايا كاين دي ستاج كيعملوا بطريقة مزيانة، تخدم استاجي في حال أنا انجينيور، دونك لي ستاج موفرين سون اونتر اونتربريز ولا لي زيكول دي بون ريلاسيون مزيانين. يعني مثلا في لا فيليير ديالي كيزيو دي زانتيرفونون شركات اللي غنخدموا عندهم مستقبلا، هما اللي كيعطيونا دي كور. ما عرفتش واش كاينه القضية في المغرب ولا لا. وحاجة أخرى اللي كنشوفها أنا، يعني كتحسم هذا النقاش كامل في مرة، أنك لا تخرجتي من إن غرو ديكول في فرنسا، في أي وقت في أي مومون بغيتي ترجع للمغرب وترجع للمغرب وتخدم بأمون صالير نورمالمون غالبا يكون أحسن من أن انجينيور اللي تخرج من غرو إيكول في المغرب. باغ كونتخ إذا تخرجتي من المغرب وبغيتي تجي فرنسا كتكون قضية شوية صعيبة، أبار إذا كنتي مثلا في دومين انفورماتيك شي دومين اللي معروف على انترناسيونال هذاك كتكون سهلة. ولكن إذا كنت مثلا في الميكانيك امبوسيبل، تقريبا مستحيل أنك تكون انجينيور في ميكانيك في المغرب وتخدم في فرنسا، صعيبة قضية شوية. فوالا سينون ديفيرونس كونكريت اللي غادي تشوفوها من دابا بعد الاشهر هو انه ماشي نفس الكونكور في المغرب كدوز السي ان سي. السي ان سي هو اللي بغيتو تقولو تقريبا بحال السي سي بي، ليجيرمون بلو سامبل على السي سي بي. حتى هو صراحة الى بريباري سو لي كونكور فرونسي غتكون دو فاكتو بريباري سو حتى السي سي بي السي ان سي. ولكن سيرو دوزو سيرو دوزو بثقة و سورتو بغيت نقول انه الى جا في رمضان، رمضان ما غاديش يديرونجيكم في السي ان سي ولا حتى في الكونكور، باسكو ديجا كدوزو في النهار دونك كتكون مازال انرجي. و باغ اكسبيريونس باغ اكسبيريونس حنا اول برومو قال دوزو السي ان سي في رمضان ان توكا مؤخرا، راه ما كاينش شي ديفيكولتي، رمضان ما كيخلقش شي ديفيكولتي زعما. و فوالا دخلوا لكاع لي زيبروف و بريباريو و دوزوه بثقة. بالنسبة
ناخدو شي كيسيون اخرى، ناخدو دو كيسيون وحيت شويه وخصنا نحبسوا اللايف. الو ناخد واحد الجروب دو كيسيون، ماشي كيسيون وحده، كيسيون ديال فوتيل اتر ماجورون بوغ انتيغري ليكس، كيل نيفو يل فو افوار او ليسي بوغ انتيغري ليكس، سو جونغ دو شوز. كنت عارفه بانه ليكس كتبقى غراند ايكول ياك، او ميم تيتر كو با مال دوطخ ايكول دانجينيور. سي اون تري بون ايكول، اون اكسيلونت ايكول ليكس، مي فو سافوار كو يا دوطخ ايكول كي سون تري تري بون اوسي، بحال مين باري، بحال سنترال سوبريك، بحال فاي با مال ديكول كي سون فريمون اكسيلونت واللي حتى هما صعاب تانتيغريهم. انا جو بونس كو بور سي كيسيون يل فو فريمون خصك تطرح على راسك السؤال. الناس اللي كيسولوا هاد الكيسيون هو علاش بغيتي ليكس، ياك؟ وغادي تلقى بانه داك الشيء اللي يجعلك جاوب هو نفس الحاجه اللي يجعلك جاوب كون كانت لا كيسيون بلاص اكس بدل تحط من باري، فهمتي؟ دونك ان فيت انا بالنسبه ليا خص الانسان يكون عنده واحد لو سوي تيقول انا مثلا بغيت شي حاجه اللي تكون فوق هذا النيفو، وهذا هو لو شو لو بلو راسيونيل. يكون فيزي اون سول ايكول سي با سا، ودايوغ سوب ما تفيزيوش شي ايكول ان سوا باسكو جو بونس با كو سي انتيريسون vu le niveau des l'école qui ne sont pas assez évolués, les exercices ou les problèmes, il faut surtout se dire qu'il y a deux niveaux. Il y a ce qui est un peu difficile, ce qui est plus technique, ou là, qui demande moins de réflexion. Alors, demain, ce qu'on te mise, qui vient nous aider, c'est les derniers exercices, ceux qui demandent un peu plus de réflexion. Après, en spé, c'est vrai que ce qui se mise, parce qu'au bout d'un moment, ce qui se met les annales, c'est par concours, et du coup quand vous laissez dans les chaînes avec le concours, sinon sup éviter de chez l'X machin là. Machin non pas dans le goulot, voilà. Donc n'est-ce pas, ouais, tu souhaites préparer l'arabe pour l'écrit de l'X. Déjà c'est une bonne question, parce que c'est une bonne idée de préparer l'arabe pour l'écrit de l'X, parce que Kinshina c'est Kinshina le tradit. Il faut savoir que le coefficient de l'arabia, enfin LV1 l'écrit de l'X, c'est le même coefficient que physique, et si je me trompe pas, que physique est état ou à ou très bien, c'est le coefficient de la maths A, très bien, le coefficient de la maths B. Moi, il y a le coefficient L, c'est 6 sur 39, il y a très bien, rebelle 10% rebelle 20 ou 15% du total de l'écrit. Du coup, c'est une épreuve à préparer. Qu'est-ce qu'à se préparer là? En fait, il faut préparer l'exercice de l'éditorial ou de la synthèse de documents, surtout synthèse de documents. Il y a une étape CCP. L'exercice de synthèse de documents qui a été comme des autres documents pour ce que dès le choulassa, dès les documents, qui a été au flix 4 ou CCP qui a été au tlaja. وهاد لي دوكيمون خصك دير واحد الخلاصه موضوعيه عليهم، اون سانتيز اوبجيكتيف ياك، ولكن اون سانتيز اكريت سو فورما دو ديسيرتاسيون. دونك il faut au moins avoir essayé une fois، وما فيها باس تسول البروف ديالك في ديال العربيه يصح لك ديالك، راه غادي يقول لك اه، لكن ما عنده لاش يقول لك لا. وخصك صراحه العربيه سا بو رابورتي دي بوان، باسكو ان جينيرال ما تيكونش عندنا حنا مشكل ديال يلاه تعلم اللغه، انت ديجا كتهضر بديك اللغه، ابخي كيبقى المشكل ديال ليكزارسيس، وخصك اللي صعيب شويه هو دير داكشي في الوقت، حيت بزاف الناس ما كيقدروش يكملوا ليكزارسيس في الوقت، اللي تيكون صعيب هو تكمل في الوقت. دوكو يلفو سونتريني ودير واحد التقنيه كاينه، داكشي ديال الجدول وكتبقى تحط داكشي في واحد الجدول. فوالا ناخذ شي كيسيون اخرى هشام. ناخذ شي كيسيون اخرى هشام. بقيت كتسمع لي صافي دابا كنسمع. ناخذ شي كيسيون اخرى هشام. كاينه كيسيون ديال بالنسبه لوبسيون اس اي ولا انفو. بيان سور لوبسيون اس اي، حيت لوبسيون انفو ما كايناش في المغرب اساسا، و لانفو اللي كدوز في لوبسيون انفو كاين كيقرا واحد لونغاج اخر كامل او كامل، ماشي بيتون. دونك لوبسيون اس اي هي اللي تختارو هي اللي دوزو.
كاين دي كيستيون بور سي بي جي او واش في المغرب ولا في فرنسا؟ ما عرفتش شنو هي هشام، شنو تقول؟ سولني واحد لا باغ باش تجيب اون ايكول بورسيير في سي سي بي. دونك ما كاينش اون باغ، كاين ان كلاسمون، داكشي كيتقام بار كلاسمون. بالنسبه لا ديرنيير، لا ديرنيير ايكول اللي كاينه في سي سي بي لي بورسيير هي لانساب ماتميكا. La dernière filière, il y a électronique. Électronique, ça dépend du classement d'hier, là, quand on a 2500. Il y a une classe à 2500, je dis une école boursière. Ou, total équipe de CCP, c'est que les 25 500 ouais. Est-ce qu'on a comme une idée ou ça? بغيت اتفق نتعرف ما حاجة بين أخرى. هي بزاف بنادم داك يتخلع يقول لك زيادة في لي فري دانسكريبسيون. هادشي كاين، راه تزادوا لي فري دانسكريبسيون كونتخ ما تبدل حتى حاجة بالنسبة لي الكونت هما، حيت أكثرية كي أونفيزاجي لي زيكول بورسيير. دوكو لي زيكول بورسيير خرجت لهم لي بوش دو كوفيرتور سوسيال. هاد لا بورصة هادي كتعفيكم نهائيا من لي فري دانسكريبسيون، يعني سواء زادوا سواء ما زادوا شيء، ما نتوما ماشي مأثرين. ركزوا على القرايه ديالكم وصافي، ما يشوشوش عليكم بهاد الاخبار هذه. بالنسبة للفرق ما بين سي بي جي او في المغرب وفي فرنسا، الفرق هو كالآتي. في المغرب vous aurez un encadrement moins serré que في فرنسا. فرنسا غادي يكون عندك تي دي كل 3 ايام 4 ايام، دي اس كل سيمانة، ما عندكش انشيني، ياك غادي تكون فريمون انكادري دو تري تري بري بار تي بروف، و دو كو خصك غير تبع لي بروف ديالك وكتوصل. ولكن جو دي با كو سي فورسيمون ميو. في المغرب tu as un encadrement moins serré، la fréquence ديال لي دي اس كتكون قل، الا كانت شي فريكونس، و لي تي دي تيكونوا اون جينيرال سي موان سيري كو سا. فوالا، سا ديبون دي بروف بطبيعة الحال، مي كنهضر انا ان توكا على ليكسبيريونس ديالي. كان عندنا مثلا في السبي كان عندنا دي اس المات، وتابعوا دي اس الفيزيك في سيمانه موراها، تابعوا والو سيمانه ليبر. دونك اون افي دو دي اس اي اون سيمين دو سان دي اس انسي دي سويت. في واحد البريبا كنت خدمت فيها في هنا في فرنسا، عندهم كل سيمانه دي اس، كل سيمانه مات فيزيك، ولا ما كان لا مات لا فيزيك كيكون واش اس اي ولا انفو ولا شي حاجه بحال هكا، ديما ديما داكشي انشيني. دو كو عندك ان فيت ماشي الاختيار ما بين المغرب وفرنسا، عندك الاختيار ما بين واش بغيتي ان انكادرومون ايتخوا ولا ان انكادرومون موان سيري. انا جو بونس على حسب شخصيه الانسان وعلى حسب قدره الانسان على انه يخدم. الا كنتي كتعرف تخدم بوحدك وتعرف تحكم في راسك وتعرف تورغانيزا وتعرف ولا ان توكا فريمون موتيفي بور ابروندر سورغانيزي ابروندر être strict ou تخدم ملي خصك ترتاح ما فيها ناس تخدم في المغرب. على بروف راه هشام وانا درنا بريبا في المغرب، كاين بزاف الدراري دارو بريبا في المغرب وجابوا دي زيكول اللي حتى كون داروهم في فرنسا كانوا يجيبوا بحال. زعما سا شونجي غي سا ريان شونجي بوغ سو جونغ دي ليف. ابخي كاين تلامد اللي مالوغوزمون ملي باسكو في بريبا في المغرب اغلبيه كتكون انترن، كي يطلق شويه اللاعب، ما كيبقاش تري تري ستريكت، ما كيبقاش تري ريغولي. وهذا المشكل تقدر تطيح فيه في فرنسا، ولكن سي موان بروبابل. دوكو فوالا سي سا لا ديفيرونس ا مون افي. ابري سا سي لا ديفيرونس او نيفو دو كونتوني، ولكن il y a une différence aussi financière. المغرب كتخلص شي 2000 درهم في العام سي تو، فيها السكنة فيها الماكلة فيها كل شيء. فرنسا كتخلص ديجا بوغ افوار الفيزا خصك تبلوكي اون سوم، خصك تخلص على اللوجمون، تخلص على الماكلة، تخلص على لي بيي دافيون، تمشي وترجع. دونك il faut être préparé financièrement. Je dis pas que c'est une mauvaise chose, mais je dis qu'il faut être préparé financièrement.
Voilà. Mais il faut savoir qu'il n'y a pas forcément plus de chance il a 12 France. Parce que même il y a des 12 France, mais c'est la centrale, que 12 centrales supélexiques étrangers. Donc 12, mais les Français. Ou 12 zones, mais centrale supélexiques étrangers. Mais 12 lix, ou 12 France, tu comprends les France, 12 lix, mais il y a des classes les étrangers. Donc tu as des choses qui sont Maghreb. شنو كاين اخر سي سي إيه بي باش لا دارلك كتكلاصا خليه مع لي يوسف فرونسي وحتى كو كنتي في المغرب كنتي تكلاصا مع لي فرونسي مين بون باغي تكلاصا مع لي فرونسي وحتى كو كنتي في المغرب تكلاصا مع لي فرونسي. نعم عائشة بالنسبة للسونترال سيك ليترونجي مي كتكون في فرنسا كتقرا فرنسا عندك الحق تو سيك سونترال عادي مع لي فرونسي او ميم طون كتكوشي تا سيك لانترناسيونال سيك ليترونجي دوكو كدوز كونكور واحد وكتكلاصا فيهم جوج كيعاون بزاف هاد السيك ليترونجي باغ اكزومبل كاين اللي في السيكل العادي جاب سونترال لي وبنفس لي نوت ديالو كيلحق سونترال سوبر بنفس لي نوت بنفس كلشي اي حيت هو اترونجي وقرا في فرنسا هذا هو الفرق الوحيد يعني السيكل اترونجي عنده هذا لافونتاج هذا وكنشوف ان الفرق بين انك تقرا بريبا في ماروك وبريبا في فرنسا كاين فرق ديال انك تانتيغرا في لا سوسيتي فرونسيز تكون صعيبه في الاول كتجي وحديتك ما معاك لا صحابك لا والو حيت اكثريه كيجيو وحديتهم ماشي بحال في لي غران زيكول كتجيب وحديتك خصك تدبر السكنة خصك تبقى طايب بوحديتك كاين بزاف ديال العوامل اللي كيتبدلوا العوامل اللي يقدروا يأثروا عليك على القراية ديالك باغ كونتر في المغرب مكاينش هاد المشاكل مرة كاين الانترنات كتسكن كتاكل تما كتكون سهلة نوعا ما آخر سؤال المهم دغيا بعجالة بعجالة بالعجالة ديفيرونس انتر بروغرام فرونسي و ماروكان du point de vue de l'élève je pense qu'il est marginal ou le programme marocain c'est l'ancien programme français mais la différence c'est que essentiellement flamand quand vous êtes prova ou les profs qui déroulent deuxième année, sur les physique quantique ou thermostatistique, ou le prof qui déroule. D'abord, concrètement, je ne sais pas, on a dit le programme qui est en France. Je pense que la plupart des prépas sur le Maghreb, c'est comme ça. Rire, on a des idées de ce qui est le programme marocain, parce qu'on a des 12 CNC. On a 12 CNC, on a des choses. Mais si je suis joué, des choses rires, bizarre. On a des quelques lois, des choses liées au rayonnement thermique. اللي غادي تشدها وتحطها وتابليكي تابليكيها كاين اللي ما كيديرش كاع داكشي ديال لي فونكسيون اون مارك في الماط المهم حوايج بساط كاع زعما ما تخلعكمش القضيه راه ما كاينش شي فرق خيالي ما بين البروغرام في فرنسا وفي المغرب بون نكون نختمو هنايا ما عرفتش واش بغيتي تختم بشي كلمه هشام. بالنسبة اللي ديجا حط اون كيستيون ما جاوبناش عليها نحاولوا نجاوبوا عليها كتابيا اللي باقي لي شي كيستيون يقدر يطرحها في نفس اللايف ولا كان ممكن نجاوبوا عليها دونك ختم لهم المهم هادشي ديال لي لايف هادشي كيخدم ولكن حنا كيبان لينا بانه لو ميو سي لا تراس اكريت دونك الا دخلتو للسيت سي بي جو تيري هيل بوان كوم غتلقاو اون تراس اكريت كتبناها الا بغيتو المهم بحال تقول ترانسكريبسيون اكريت ديال هادشي اللي قلنا دابا غادي تلقى ce qu'il faut sur les conseils, elle prépare TIPE, qui fait préparer TIPE, qui fait toucher de la sac, les frais des concours. Moi, je suis un peu site, cpge-help.com. Tu peux regarder, tu as des questions, tu m'as fait la rubrique questions, avec une bizarre, est-ce que les questions là, bizarre, n'est-ce qu'ils sont lourds, ou sont publics, tu peux trouver les jeux quand tu as d'autres questions, et là, tu as comme la même question. Les radins, go l'oulikoum. وثقوا في راسكم واخا تكونوا في بريبا في المغرب راه تقدروا تجيبوا اي ايكول بغيتوا سواء في المغرب كان دار سي بون زيكول في المغرب حتى هما ولكن تقدروا تطمحوا حتى للميور زيكول في فرنسا ما كاين عندنا نفس الدماغ عندنا بالعكس عندنا تبارك الله كاين دراري مزيانين وبنات مزيانين في المغرب كاين دي بروف تاع هما مزيانين الله يعمرها دار في ميم شي سيت فرنسا كاين دي بروف لي دي فوا اي سون با تري ريغولي معليش تيقوا في راسكم خدموا كوم الفو ملي خصكم ارتاحوا ارتاحوا و
بون كوراج بون شانس قربوا لي كونكور بالنسبه للدراري اللي في سبيلي دوزو بالنسبه للدراري اللي 5 2000 اللي غادي هذا العام هو اخر كونكور ان شاء الله يكون خير وتيقوا في راسكم ولا عندكم شي سؤال ولا شي حاجه سولوا رحنا بينا بزاف في السيت ولا حتى هنا في ماتي ماروك نجاوبوا على الاسئله ديالكم بكل فرح فوالا دونك نسالي هذا اللايف هنايا تبارك الله عليكم شكرا.